اوکوں سدھا مار ݙیسن۔ ساݙے بلوچیں دا رواج ہے پیا، اگر ہک عورت کوں ݙٹھا ونڄے تاں کہیں مرد دے کٹھے نا، مرد وی نہ بچسی، عورت وی نہ بچسی۔ اگر خدا نہ خواستہ پہلے پہلے تاں مرد ہی بچ ڳیا، عورت ہی بچ ڳئی نا، پہلے پہلے جناب کیا کر ݙیسن، اپݨے عورت، جیڑھی عورت ہوسی نا، اوکوں ویچ وٹا کر ݙیسن، اوکوں ویچ وٹا کر ݙیسن۔ مطلب اڳے ہے پئے تھی، فرض کرو داجل دی میں تاں ڳالھ کراں، اڳے ہے پئے داجل دی جناب اوکوں کوہ سلیمان وچ کڈھ رکھیسن، اوکوں سندھ دے وچ، اوکوں حیدرآباد، یعنی اپݨے نظراں توں دور اوکوں رکھیندے، بھئی ساݙی نظراں چ عورت نہ آوے نا۔ او میندی شگناں دی لئی ویندیں، غیر دی ٻانہہ نپ کے او میݙے امان ونڄائی ویندیں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا محمد کاشف، تساں میݙے یوٹیوب چینل تے دیہاتی غریب۔ تے جنہاں اڄ تک میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مر کاسر کرو نا، میݙے چینل کوں سبسکرائب۔ تے ولا شروع کر پئے اچھی جی ویڈیو۔ روز میں ولاگ دا سٹارٹ کرنا ہاں، میں کہیں ویلے کتھاں، میں کہیں ویلے کتھاں۔ اڄ میں کہ کیوں نہ سفیتے دے وچ اپݨے ولاگ سٹارٹ کر گھنوں بھائی صاحب۔ سمجھدار تے میݙی ڳالھ سمجھ ڳیا ہوسن، سفیتے دے وچ ولاگ سٹارٹ کرݨ۔ جنہاں کوں نہیں سمجھ آئی تے بھائی صاحب پچھے توں، توں پچھے توں، توں پچھے توں۔ اوݙے سفیتے وچ تھی ہیں، لیکن باقی کم جیڑھا رہندا پیا نا اتھی تلائی دے وچ۔ پہنچ چکے ہیں پاݨی دے نال جناب، جیکوں آکھاں ہائے وے ہائے۔ ساری زندگی گزر ڳئی انہاں واش روماں دے وچ۔ خیر، ولاگ نا۔ پہلی وار گھم گھما تے پہنچے ہیں گھر، کیونکہ اتھاں میں چاہݨے ذرا سٹینڈ، تساں آکھسو کاشف بھئی سٹینڈ چا تے توں کیݙے ویسیں؟ بھائی صاحب، جیڑھے اساں ویندے ہیں نا، تساں نال دے نال ولاگ دیکھو۔ بسم اللہ، اے میݙا سٹینڈ آ چکے جناب، جیڑھی ساݙی تیاری ہے، انشاءاللہ اساں اس دی طرف ویسوں۔ بسم اللہ۔ اے جناب بوتل چا تے نا بالکل ایسا، کیونکہ رستے وچ میں اپݨے بھرا کوں آکھساں کہ میکوں نا کھیر دی قطری ݙو ݙے، میں ولا ول آساں نا، اپݨا ویڈیو ایڈٹ کریساں تے جناب چائے وغیرہ وی پی گھنسوں۔ بسم اللہ۔ اے موٹر سائیکل میݙا سٹارٹ ہے، بس سفر کر گھنوں۔ پہلی وار گھم گھما تے پہنچ چکے ہیں ہک سوہݨی جی جگہ دے وچ، جتھاں ماشاءاللہ جو تو کیا ݙساں، حال ویلا تہاکوں ݙیندا پیا میں جو ساݙے رواج کیویں ہے پیا کہ شہریں دے رواج کیویں ہے پیا۔ جیویں کہ تہاکوں پہلے ٹاپک which آکھے میں، اور ہک میں ہاں پیا، ہک مسات جان ہے پیا جو آہدے میکوں ولاگنگ وچ نہ آن، لیکن میں کہ چلو کیوں نہ تہاکوں خالی ݙساں چا، تساں ناراض نہ تھیو میݙے یار۔ تے تہاکوں اے ݙسݨا پیا یار، میں کھڑے ہک میݙے کول سٹینڈ ہے پیا، کیمرہ سٹینڈ، اے تہاݙے سامݨے۔ ایندے تے موبائل رکھ گھناں تہاکوں تسلی نال، تاکہ ولاگ ݙیکھݨ کے وی چس آوے اور تہاکوں سمجھ وی ہر ڳالھ آوے جو کاشف بھائی کیا آہدا پئے۔ لیکن پہلے پہلے میں سٹینڈ تے اے سامان رکھ گھناں۔ اڄ دا جیڑھا مین ٹاپک ہے پیا نا، خاص طور تے میں ݙساں چا جو ساݙا رواج کیویں ہے پیا اور شہریں دا رواج کیویں ہے پیا۔ تساں آکھسو کاشف بھائی رواج کیا دا، شادی دا یا کیا دا، لیکن میں تہاکوں ݙساں بھائی صاحب، ہک تاں لو میرج، ٻیا ارینج میرج، تہاکوں ٻئے وی وچ تفصیلات کر ݙیساں کہ بھائی صاحب تساں آکھسو کاشف بھائی تیݙی تاں ڳالھ واقعی بݨدی ہے، لیکن ڳالھ میں بݨا تے ݙکھیساں۔ ہک A few میرا سٹینڈ لڳ چکے، تہاݙے سامݨے کیمرہ ہݨ چلدا نہیں پیا۔ ہݨ تہاکوں میں ݙساں بھائی صاحب اصل ڳالھ کیویں ہے پیا، جو ساݙا رواج کیویں ہے پیا۔ ہݨ شہر دے وچ تاں ماشاءاللہ عورتاں وی فری ودن تے فری ودن تے، لیکن میں اے نہیں آہدا کہ ہر بندہ اے فری ودے تھیا یا کوئی اور ڳالھ تے فری ودے تھیا، لیکن میں ہک دائرے دی ڳالھ پیا کرنا جو عورتاں فری جو ودن کس سائیڈ تے ودن تے ہن۔ لیکن میں ݙساں، میں بلوچ ہاں پیا، خاص طور تے بلوچی اوقات کیویں ہے پیا، بلوچی رواج کیویں ہے پیا، اور شہری اوقات، شہری رواج کیویں۔ لیکن تہاکوں میں ݙساں جو شہر دے وچ اگر کوئی ہک عورت کوں بندہ ہݨ ݙیکھ گھنے نا کوئی مرد دے کٹھے، تے اوکوں جناب کجھ ڳالھ نہیں آہدے۔ اوکوں صرف رعایت کر ݙیندے، بھئی چل ونڄ، آئندہ ولا غلطی نہ کریں نا۔ عورت کوں ایہو کجھ آکھ ݙیسن، تے بھائی صاحب ولا جیڑھا نا مرد ہے نا، اوکوں وی ایہو کجھ آکھ ݙیسن۔ بھئی چل شہراں دے وچ، خاص طور تے بڑے بڑے شہراں دے وچ، جیویں کراچی تھی ڳیا، اسلام آباد، لاہور، راولپنڈی، دبئی، یعنی ٻئے ٻئے ملکاں دے وچ، ٹھیک ہے نا، اگر ہک عورت کوں مقصد ݙیکھ گھنے نا ہک مرد دے کٹھے، تے ولا اوکوں جناب کیا کرن، اوکوں صرف خالی کھلڑا گجرا کر ݙتا تے کر ݙتا، نہ تے معاف کر ݙتا، بھئی ونڄ تیکوں چھٹی ہے پیا، یعنی اتنا ݙر خوف مقصد ہے کائنی انہاں کوں، اگر کوئی ہک عورت دے کٹھے۔ خاص طور تے میں ݙساں جیڑھا ساݙا پاکستان دا علاقہ ہے پیا، خاص طور جیڑھا بلوچی ہے پیا نا، بہت زبردست اوقات ہے پیا بلوچی۔ بلوچی دا کیویں کیا اوقات اچھا ہے پیا، بھئی صاحب تہاکوں میں ݙساں، خاص طور جیڑھی تہاکوں ڳالھ ݙسݨا پیا نا، اگر ہک عورت کوں اگر مقصد ہک مرد دے کٹھے ݙٹھا ونڄے نا، کوئی اوور ڳالھیں دے وچ تہاکوں سمجھ لڳ ڳیا ہوسی، ٹھیک ہے نا، کوئی دائرے دی ڳالھ اوور the, لیکن تہاکوں میں ݙساں چا پہلے پہلے بھائی صاحب اوکوں سدھا نہ بچسی او، اوندی ڳالھ بھائی صاحب توں فارغ ہی پیا، یعنی عورت کوں ایہو کجھ ہی آکھ ݙیسن کہ بھائی صاحب عورت کوں آکھݨ تے دور دی ڳالھ ہے پیا، مطلب اوکوں سدھا مار ݙیسن۔ ساݙے بلوچیں دا رواج ہے پیا، اگر ہک عورت کوں ݙٹھا ونڄے تاں کہیں مرد دے کٹھے نا، مرد وی نہ بچسی، عورت وی نہ بچسی۔ اگر خدا نہ خواستہ پہلے پہلے تاں مرد ہی بچ ڳیا، عورت ہی بچ ڳئی نا، پہلے پہلے جناب کیا کر ڳھنسن، اپݨے عورت، جیڑھی عورت ہوسی نا، اوکوں ویچ وٹا کر ݙیسن، اوکوں ویچ وٹا کر ݙیسن۔ مطلب اڳے ہے پئے تھی، فرض کرو داجل دی میں تاں ڳالھ کراں، اڳے ہے پئے داجل دی جناب اوکوں کوہ سلیمان وچ کڈھ رکھیسن، اوکوں سندھ دے وچ، اوکوں حیدرآباد، یعنی اپݨے نظراں توں دور اوکوں رکھیندے نے، بھئی ساݙی نظراں چ عورت نہ آوے نا۔ باقی ڳالھ رہ ڳئی مرد دی، جیڑھا مطلب عورت دے کٹھے، ایبسلوٹلی not. ٹھیک نا، تہاکوں ݙسیندا پیا میں، جیڑھا مرد ہے نا، او مرد پہلے تاں مرد نال، اوں جوانے نال بھڑسن، جیڑھا مرد ہے پیا، عورت دے کٹھے ٻہݨ والا ہے پیا، اوندے نال بھڑسن، اوکوں مریسن۔ ٹھیک ہے نا، اگر او خود ہی آکھے یار میں لڑساں، بھڑاند شڑاند کائنا کرساں، پچھے ساݙا رواج ہے پیا چٹی دی۔ جناب، اوندے تے چٹی دی رواج، جنہاں نا پیسے اوندے تے ٻدھیسن، منصف اٹھسن باقاعدہ کہ یار ایندے تے 50 لکھ رکھو، ایندے تے کوئی کروڑ رکھو، ایندے تے کوئی 2 کروڑ، 3 کروڑ رکھ ݙیو۔ ہݨ تہاکوں اے ڳالھ دی سمجھ آ ڳیا ہوسی نا، تساں آکھسو بڑے بڑے شہراں دے وچ نا ایویں بندے کوں ایویں سٹی تے ویندے نے پئے، ہر بندے کوں رکھی تے سٹی ویندن، ٹھیک ہے نا؟ کوئی پچھݨ والا کائنی، کوئی ولی وارث کائنی، جیڑھا مطلب اوندا ولی وارث کائنی، اگر کوئی پتہ لڳ ڳیا نا ولی وارث کوں کجھ نہیں کر سڳدا، پرلا بدمعاش ہے پیا، پرلا بدمعاش ہے پیا، ٹھیک ہے نا؟ لیکن تہاکوں میں ݙساں ساݙا رواج ہے پیا، اگر خدا نہ خواستہ کوئی تھی بلوچاں دے وچ کوئی بندہ ایویں کرے وی، کوئی کرے وی سہی نا، تے جناب اوندے تے پورے پتہ وی کتنا ہݨ وچوں ڳالھ ہے تھیا تے کائنی، ٹھیک ہے نا، لیکن مطلب او جیڑھا پرلا بندہ نا، ݙو آپس وچ لڑے نا، ہک بندہ جیڑھا کمزور ہے نا، اوکوں وݙا سارا مار تے اوکوں برباد کیتے نے، کہاڑیاں اتھاں اتھاں مار تے نا اوکوں سٹ چھوڑے نے، مطلب مرݨ دے قریب ہے، آپے اوندے ݙیہاڑیاں نوں بچ آ ڳئے۔ لیکن میں تہاکوں ݙسیندا پیا ہمی بھائی صاحب، جیڑھا بچ ہے نا ولا جیڑھا پرلا مارݨ والے نے، انہاں تے چٹی ٻدھے نے جناب، بالکل ہی 2 کروڑ تے 40 لکھ روپیہ اوندے تے چٹی رکھی ڳئی۔ بقایا بخشش تھی ڳئی 1 کروڑ 40 لکھ روپیہ انہاں تے رکھی ڳئی۔ یعنی اے 1 کروڑ اگر اساں دے، معافی توبہ نعوذ باللہ، اساں دے غریبیں تے آ ونڄے تاں اساں بچ سڳدوں؟ اساں تے نہیں بچ سڳدے بھائی صاحب، سدھی ڳالھ تہاکوں ݙسوں۔ اساں وت نہ وت اے کم کرݨ والے ہیسے، اساں نہ وت کوئی والے بندے ہوسوں، نہ وت کوئی اساں اور they are, یعنی جیڑھے عورت، یعنی میں ہاں پیا خاص طور تے ݙسوں، میں ہک یوٹیوبر ہاں پیا نا، میرے واسطے سب عورت، سب جیڑھے نا بندے ہن پئے نا، باعث عزت ہن، میرے واسطے بھیݨاں دی طرح ہن پئے، جیویں ہک بھیݨ مقرر نہیں ہوندے، ساݙے واسطے جو سب عورتاں ہن نا، ساݙے واسطے بھیݨ ہن پئے، باعث عزت پئے، کیونکہ میرے ویور ہن پئے۔ اور جیڑھے خاص طور تے بندے میکوں ݙیہدے پئے نا، جے لڑکے میں جو چھوٹے اور میں توں بڑے، ٹھیک ہے نا، او خاص طور تے میرے بھرا ہن پئے، اگر انہاں کوں موقع میں ݙیندا ملݨ دا، اگر میرے کٹھے ملدن تاں، کھلدن تاں، پٹنا وی لیندوں۔ جناب، اڄ جیڑھا سٹوری ہے نا، ایہو کجھ ݙو ترے لفظ ہن سٹوری میرے کول، ٻیا میرے کول سٹوری۔ ہاں، ٻیا ڳالھ تہاکوں ݙساں، اگر فرض کرو، عورت دے کٹھے ݙٹھا ونڄے نا کوئی مرد کوں، تاں اگر مرد کوں مار ݙتا ونڄے موقع تے نا، تے پچھے عورت والے جیڑھے بندے ہوسن نا، ولا اوکوں چٹی ݙیسن، کیونکہ ناجائز نے۔ اگر کوئی چھوٹی موٹی انسان کول غلطی تھی ونڄے تاں پہلے پہلے ہک ٻئے کوں معاف کیتا کرو۔ اگر تساں آکھسو خود ہی لڑاند بھڑاند کریسوں، تے لڑاند بھڑاند کوں چھوڑو، پچھے اپݨا قانونی کاروائی چا کرو۔ اے تے میرے ٹاپک دے اندر، میرے ذہن دے اندر ایہو کوئی سوال آئن پیا، اگر تہاݙے کول کوئی سوال ہے پیا تاں میرے کول پچھو، اگر نہیں تاں خدا حافظ، فی الحال کریندے پئے اڄ دی اس ویڈیو دی اینڈ، ملسوں انشاءاللہ نویں، تب تک کے لیے چینل کو سبسکرائب کرو۔ Thank you so much.